Bismillahirrahmanirrahim. Assalamualaikum. कैसी हो? अवेयरनेस सेरेमनी बोले चार मर्ची मत टाइटल जुड़गा आ टाइटल है दुनिया का एक सुपर पावर है मुल्क हस्ते क्या नाम जानक बीते अमेरिका और आई सदारती इलेक्शन होता ई गप्पे मकसद शुमरा मर्दमाना एक चीज के बारे समझाने लगी मना कि कौम वादी के मुत्तफिक पां एक सोचिया वो एक फिक्रिया आवती मंजिला रसा सार तो मां ये चीज सरा गपजना कि कुजाम चीजें के तरह जरूरत है आई हासिल करने की तरह जरूरत है तो और हासिल पे करने तरा बड़ा होती ज़ेरा पानादा पुश्ता देमा होती रात चारी है वो शारे संगत तरह चारी ही बड़ा तो आ मंजिला आमा चीज़ हासिल करने तो इसी वास्ता अवली के में ऑप्शन जुफ्ता आय तशी के शर्रे वर्कर तरह जरूरत है कि तो वर्कर दर पेशने यक इलाकाई था यक मुल्की था यक शहरी था तो वर्कर पेचा वर्कर दर के कुया वर्कर मनी वास्ता फिटे मनी पार्टी वास्ता फिटे और मां कामयाबी हर स्क्रीन पे कम चूंकि गिंदे मर्दमी अस्पताल तो आरा बड़े एक्सरा कने कि 10 दिन बाद पुश्ता या सलामत थी या बीमारी तक के तरफ मरज मालूम भी वर्कर स्क्रीन पे कम बड़ा ही मर्दम चुनाव पे कम बड़ा ये मर्दम तरफ फायदा था वो तो कामयाबी नहीं मगारी है तो खुशहाली नहीं मगारी है पर के तो स्क्रीन कुर्ता आई ज़हन आई सोच आई फिक्र तो जानिश नो अमीर वरा इके 2024 इलेक्शन अमेरिका तक होता तो आ सुपर पावर मुल्क के अमेरिका आई था दुनिया चल सकता के इलेक्शन बाद चीबी दुनिया में तो बेचारा और नीम गया जंगल बेचारा दुमी होगा खुशहाली मुल्का बेचारा सेमी होगा मन तो अमा के सक्का तंगा अजाबा जंगजदाया मर्दों में लगाए फरियाद करना आए बेचारा वो पला मन तो बेचारा के मखलूका वती कौमाना के जुबान दार था बुमाए जुबान करता वो आए बिस्ती चेवड़ा जुड़ता होती माँ होता आवती मर्दों चेवड़ा फायदा न दाता दोस्त से ना शब्द ने जुआनी चीज़ों होती जिंदा सर यकीन करा कि आया माँ ये कारा उर्त कनी माँ सदरिया और देश बुरी माँ ये इसी बोला माँ ये हमारा उर्त कनी वती सारा भरोसा कर और वती कारा उसने देमा बरा वो बुरा तो एक शर्रे जुआनी तरीके की मर्दों फायदा है फायदे हजार शक्ल इंसान मस्तरी चीजें सेहत है आई खुराक है आई रोजगार है आई माहौल है अमन अमान है एजुकेशन है ज़राअत है माहौल के इस दुनिया का इश्क़त और इसी तरह किरदार अदा करेंगे बाज़ी चीज़ों के इंसान सोचिए आज इस पर अमल करेंगे ये सिर्फ चीज़ ये अल्फाज के तो दिलाश जुम्बिश सूरे दमा का चीज पूछे तो जिस पर अमल न करे शायद कोई मकसद कोई माना नहीं है सिर्फ अमल तोके बुरा करना नहीं अमली तौर कार करेंगे किरदार पेश करेंगे बड़ा कब जाके अमा चीज़ तौर से अमा मंजिला को
اگر یک انسانی وتی کجام چیزا بلوچی کہ مشرع حاصل کنی بڑا اشی واسطہ عمل کنی من عمل کریم چھ دروازے تک کئی ما یک عمل کریم دروازے تک کئی پتری اشی شامل کالی قصہ جنر بوجدار پدا پادا گرے یہ کار نہیں چی زبان کے کرتے گئے چی عمل کے کرتے گئے آرہ ثابت قدم آئی سا دوستے اعتماد مقبول کرتی عمل ساتھ کہ یہ عمل میں مقبول کرتا تو یہ مقبول مرا یہ فائدہ داتا مقبوتی کچھ لگوں گی دنیا انوچارہ ہے کہ جو بائیڈن ڈونلڈ ٹرمپ یہ دو سادہ ملتگ امریکہ ہے اسی وقت اچھی ہوتا پرچہ سپر پاور ہے جب جنرل لوٹی دنیا کا دوستے ملک دوستے نیٹو پاور وغیرہ وغیرہ اقوام متحدہ شن برائے اثر رسول کی استشن کا ایک رول پلے کرتا دنیا کا چائنیزم دنیا کا بعض مگا پنجنی کہ انسانی پتی زبان چینج جانا رنگ بھی چینج جانا جیسا انگریز ہے عرب ہے اور جیسے افریقی ہے اور چائنیز ہے یہ چار شکلیں کا انسان درہ باہر دنیا کا یک کی سب کا خوبصورت ہے یک کی زبان سب کا وشی یک کی اللہ سائنسی داتا آمد کا نیمارو ہوتی مقبول کی خدمت تک میں یہ واسطے کا اپا جنی شمع سمجھانے کے واسطہ کہ شمع جسم قسم کی بزانے کہ اگر یک انسانی بلوٹی دنیا ہے تو چل ورد ہے آئی دل بلوٹی ہے طاقت است آئی کرامات اوزار استا آمن آرکان بڑا پرچہ انسان ہوتی طاقت تا پرچہ غلط استعمال کا ہمیں طاقت ہمارا پرچہ غلط استعمال کا دومی انسان جنت دومی انسان خوشی دومی انسان زندگی ختم کر دومی انسان زیادہ ختم کر دومی انسان جہینہ خوشی آئی اولاد خوشی آئی ہمسائے خوشی آئی مال و مٹیاں بام مجھے تباہ کرا برباد کرا پرچہ آئی ہمیش جب نبی چھوڑنا ہی اب انسان کرا میرا اگر تو اسلام میں کہا ہے اسلام مننے موت واسطے نا اگر کی اسلام میں کہا نہیں بھی آپ موت آمانی کہ موت واسطے پدا چون زندگی نہیں آرندی کرتے بلے یک روچی اسلامی نظریہ کہتا اسلام خوشی کے تو معاشرے میں رب دنوں کا رشتے کئی سوال جواب آپ فیصلہ ہے مجھے چھوڑے کہ انسان ملی رو تو دنیا کے طرح اللہ دین داتا تو ادھر زندگی موازنہ کا ہے تو پرچہ بڑا یک شرے عمل نہ کرے دنیا کا انسان پرچہ فائدہ نہ دے بعض مردمہ گاڑی جوڑ کرتا بعض مردمہ موبائل جوڑ کرتا منگوٹو گپا بعض مردمہ انٹرنیٹ جوڑ کرتا یہ انسان میں فائدہ داتا ہے بعض مردمہ بلخ جوڑ کرتا انسان میں فائدہ داتا ہے یہ انسان کے دماغی مریض ہے اسی ذہن کم میں یہ نفسیات مریض ہے اسے ہوتی جندہ سر یقین نے یہ انسان نقصان نہ دومی مردم اور جن تکلیف دا منشیات باقا انسان فارق کے من کر ضرب ہے اب حبے ہڑ ہڑے کے من کر چورا ضرب ہے چین بجن ضرب ہے منشیات باق بجن ضرب ہے عوام اکی کی رکھے آرہ بگر اڑپ کم بول اور پدا پر عوام کے رکھے مسافی جو آنے مردمی ہوں ماشو میں عزیز ہوں ماشو میں دوست ہوں بڑے فیصلہ چون بھی قیامت تو سے فیصلہ بھی آپ فیصلہ کیا کہ اللہ کا جنت دے یا جہنم دو چیزیں تی ہر عملہ ہو تی زندگی فیصلہ ہو رہا ہے ہر روز تی زندگی فیصلہ ہو رہا ہے تو تی فیصلہ ہوتی واسطہ وقت جوڑ کرنے گا تو تی عملہ ہوتی واسطہ وقت جوڑ کرنے گا ماں ہوتی عملہ ہوتی واسطہ وقت جوڑ کرنے گا ہر وہاں بچے پادے بعد انسان عمل شروع ہوئی زبان شر استعمال کرے شر خراب استعمال کرے شر نو آخری ہے منی آخری پیغام نشی کہ ماں
گپا شوید میں جانے پوچھی کہ انسان پرچا جایا ایک انسان زندگی ہوتی رہا رہا ہے یا اچھے چیزی پتہ جو آپ پسند جا رہے ہیں تو آر پرچا کچھ ہے آر پسند جا رہے ہیں آر ناکوش آرہ سزا بلے جیل پکنا ہے ناجاز کرتی شریعت مطابقہ ہوتی گپا عرضہ پیش کرنا مسئلے اللہ نہیں مگر کرو تو میں امید کریں کہ انہوں کے دنیا کا ملک کے الیکشن کا آئی صدر جناب ڈونلڈ ٹرمپ صاحب دنیا واسطہ یک شانے مثبت سوچیا کو دنیا غریبی ملکانہ غریبی ملک کا فائدہ نہ اور دنیا کا جنگا ختم کر کے محنت والا